السلام عليكم، نتمنى تكونوا بخير وعلى خير. اليوم ان شاء الله نعمل لكم واحد الحلوى سهله مهله وما فيهاش العناصر بزاف. حلوى كتجيب واحد لا باتيسيير، ها هي، وبلا باط افيلو. سميتها الحلوى المورقه بالإجاس او بوعويد. اسيله. Oui. Salam alaikum, bonjour. Donc aujourd'hui, on va faire un gâteau à la poire et à la pâte filo. عندنا لي زانغريديون 3 الكيسان، عندنا المقادير 3 الكيسان ديال الحليب، كاس السكر مع مارشي. وديما كنقول لكم حلاوه كل واحد والقياس ديالو اللي بغا. عندي 3 ديال لينغاسات مقطعين ومقشرين، قطعتهم هيدا بالطول. 2 معالق كبارين ديال الزبده، 2 معالق كبارين ديال الطحين، 2 معالق كبارين ديال النشا او مايزينا، و2 بيضات. وطبعا عندي هنايا الفيلو وشويه د مزهر، غير باش نعمل الطيبه ديال فلاكريم. ما عندكم شي مزهر وعملوا لا فاني. شنو لي زانغريديون سي عافاك؟ Donc maman, pour les ingrédients, on a 3 verres de lait, un demi-verre de sucre, 2 cuillères à soupe de beurre, des 3 poires à peu près. 3 poires coupées en tranches. On a 2 cuillères à soupe de farine, 2 cuillères à soupe de maïzena, 2 œufs et de la pâte filo. Et après, moi j'ai le... Après, on va rajouter aussi de l'arôme fleur d'oranger. Ou la vanille, comme vous voulez. Donc ça se passe tout dans une casserole. اجي اسيل ندير لي في لا كاسرول عافاك. كلشي غنعملوه في الكاسرونه، غنعملوه بسم الله، ماشي دابا غنشعلوا العافيه حتى من بعد. عمل لي اسيل عافاك 3 كيسان د الحليب، وغنزيدو عليهم 2 كاس ديال السكر. Ajoute le sucre, c'est parti. عملنا داك كيسان د الحليب ودابا نزيدو Les 3 السكر. verres de sucre, là on rajoute le sucre et on mélange bien. قلت لكم عملنا داك كيسان د الحليب والسكر ونخلطو مزيان. غنزيدو La farine, الطحين، ونزيدو النشا. راه ساهله بزاف وكتجي لذيذه. Oui, donc le défi du jour, c'est que je mange les pâtes parce que j'aime pas trop ça. ونحركو مزيان، ومن بعد ما نحركو مزيان غنزيدو داك 2 البيضات. Donc là, on a allumé le feu. Voilà. شعلنا العافيه ودابا نحركو مزيان، ما خصناش نوقفوا على Là, on التحريك. mélange bien, il faut pas arrêter parce que sinon ça va faire des grumeaux. Et on rajoute les 2 œufs. ونزيدو داك البيض بسم الله. حرك اسيل عافاك مزيان صافي، وغنبقى نحركو حتى تعقد. غندير غير شويه د المليحه، عافاك نسي شويه د المليحه، راه هي تما. Comme ça. Très bien, comme ça. Petite pincée de sel. Pincée de sel. ونحركو مزيان، ما خصناش داك البيض يتجمع. صافي هذا ما كان حتى تجمع مزيان هاد الكريمه هادي. غنزيد عليها الزبده، غير 2 معالق هنايا ديال الزبده كبارين. Donc on éteint le feu et on rajoute le beurre, on mélange bien. Et si ça monte pas, vous rajoutez un peu de maïzena. ها انا زيت، هاي خصها تكون هكذا. انا زيت داك الزبده، دوك 2 معالق ديال الزبده كيعطيوها واحد الوجه مزيون، كيكون Ça fait une crème. Ça fait une crème, c'est déjà c'est une crème. C'est de la crème pâtissière. Pâtissière. هكا ها صافي غنخليوها تبرد
ومن بعد برد مزيان اون باس لا سويت. نخليوها دابا تبرد، مي زدت لها ديك الزبده راها رطابت شويه، ونخليوها تبرد. Voilà, on la laisse refroidir. Dès qu'elle s'est bien refroidie, on la met dans le moule. اون باس لا سويت. صافي. Notre pâte philo, on l'a coupée en tranches parce qu'elle était rectangulaire. عندنا aussi ici les poires pour la farce et notre crème. ها هي لا كريم ديالنا وجدات، كتجيب هاد لا تيكستور هادي بهاد الكثافه هادي. عندي شويه الزبده مذوبه مع شويه الزيت باش نورق داك لا باتا فيلو. خديت انا واحد المول هكا مربع من الاحسن، حيت الورقه كتكون مستطيله، قطعتها على جوج. هنايا عندي 10 د الورقات في هاد الباكيه هادي، غندير 5 لتحت و5 الفوق. Donc voilà, donc là on les a coupés comme ça parce qu'avant c'était rectangulaire, on les a coupés comme ça et on va mettre 5 en bas. On va mettre notre crème après et les poires et après on va remettre encore 5 au-dessus. غنزيد شويه صافي هو هذاك اسيل. غنزيد شويه ديال لا كريم، لازم نزيد شويه د الماء زهر في هاد لا كريم. Je vais rajouter un peu de fleur d'oranger. وغنبدا نورق هاد لي باتا افيلو. دير لي عافاك شويه اسيل. بسم الله. وانا عملت هنايا لينغاس، بغيتو تعملوا تفاح. Si vous voulez mettre les pommes, vous mettez le fruit que vous voulez. حتى التفاح كيجي مزيون، وكاين اللي كيعملها غير لا كريم ما كيدير حتى شي حاجه. انا كنديرها بالتفاح وشويه ديال اللوز. دابا اكتفيت غير باللينغاس. عملوا اللي بغيتو. Sans fruits, nous on fait avec la poire et un peu d'amande. هنا عملت الزبده اكثر من الزيت، وغندهن مزيان ونحط ورقه على اختها. هنايا 5 د الوريقات كلهم مدهونين مزيان. Et on pose. Donc en fait on met 5 feuilles Comme ça. coupées, ouais, 5 feuilles comme ça en fait et on les coupe en deux, du coup ça fait 10 feuilles. Ça fait 10 feuilles. Donc Vu qu'on les coupe en deux. on met bien le beurre entre chaque Feuille. مي قلت لكم انا 5 د الورقات، يعني كانوا عندي كبارين قطعتهم على جوج عملوا لي 10، يعني 10 لتحت و10 الفوق. Donc ça fait en bas 10 en bas et 10 en haut. هي هذيك صافي ساهله العمليه. دابا غنديروا لا كريم Et ديالنا. là on met la crème. On étale bien la crème. كتجي روعه، كتجي ساهله تري فيت دغيا كتصوب، ما كتاخذش زعما شي وقت كبير. Voilà, c'est rapide. Voilà, c'est rapide, ça prend pas du temps. صافي مي غندير هاد لا كريم، غندير فوق منهم Voilà, on a mis la crème et là on va mettre les poivres, les poires. لي بواغ. غنديروا لي نقص من On a mis et là on va rajouter une autre couche. Donc on va mettre 10 feuilles et puis on met au four. غنزيد غير شويه ديال السكر على هاد لي Voilà, بواغ، on met un tout petit peu de sucre sur les poires. غير باش يتكراميلاو شويه في الفران. Ça se caramelle dans le four. غنزيد ديك الوراق ديال لي فيلو. On va là, les filots et on met dans le four. يومي دونك نو افون غنقطعوها، نوريكم كيفاش غنقطعوها. Là on met les couches. هانتوما كتشوفوا خصنا نورقو مزيان باش كتجي مورقه. وكنديروا Et on met. وحده على اختها. حتى نساليو. On va couper. مي سالينا ديك لي فيوتي ديالنا كاملين، Donc là on a fini toutes les filetées et on va couper. خصنا ضروري نقطعوها Voilà, on doit, سينو كتنفخ. on doit vraiment couper sinon ça gonfle trop. ولا سينو قطعو غير هيدا غير بشويه بلا ما نوصلو حتى لتحت، غير من الفوق. Voilà, vous coupez juste en haut, pas la peine d'arriver jusqu'en bas, vraiment juste un petit peu comme ça. هانتي بهاد الطريقه هادي نديرو غير مربعات صغارين اسيل. ابخي Après on est au four.
الطريقه ديال باش تقطع بغيتو ديروهم كبارين صغارين اللي عجبكم. Après la façon de vous les couper, si vous voulez faire grand, petit, c'est comme vous voulez. بشويه سالي. انا عندي غير الشكل د مربع امتي كاري. Nous on va juste un petit carré. هكا شتي دي بتي كاري كوم سا. هيا راه طاقت ديالنا المورقه ب لينغاس او بعويد او الاجاص افيك لي بواغ. خرجناها كتجي روعه وسهله بزاف. راك نتوما شفتوا غير لا باطا فيلو ولا كريم وبعويد. عملوا الفاكهه اللي بغيتو ولا خليوها خاويه اللي عجبكم. اسيل شنو بالك؟ Ben, c'est bien, c'est joli. On va goûter. Oui. كتجي روعه. هانتي اسيل شوف هنايا كي كتجي مزيونه. ها هي بغيتو تاكلوها كتسكاليه في الحقيقه دافيه ما سخونه ما بارده. Voilà, c'est moi je